On a bien préparé le match. On a fait le idée de l'Habdou de ma être à l'axe, donc on a renforcé l'axe. On a orienté l'adversaire pour afficher. On ne crée pas les décalages, on est calme. Peut-être que nous avons été plus dans le deuxième temps. Et la fin du match, quand nous avons joué 9 tours, nous avons joué l'irhaq. Et nous avons revenu pour sacrer le manif. Tu sais, tu as gagné le idée dans la case de la jambe. Il faut que tu te préserves sur ce but. C'est ce qui s'est passé. نشكر الاولاد معنا على المجهود الكبير اللي قاموا به مش بالسهل باش يكون تروازيام ماتش في ان سيمين افيك لي ديبلاسمون هذا دو فاسون برافو عليهم الاولاد ان شاء الله نكملوا هكا وان شاء الله جاي احسن ان شاء الله وي او موان نفرحوا تفرجوا فينا في التلفزه نوروهم ونشوفوا شخصيه اللي يحبوا يشوفوها شخصيه الفريق حتى اليكس مازال بكري تو بين المرتبه الاولى والمرتبه التاسعه يمكن 5 بوان مازال بكري مازال حتى الفاز دالي ما موفاتش الناس كل تخدم وخلينا ليكيب اللي عندنا ايكيب جديده فيها دي ريكروتمون جدد قاعدين نكبروا فيهم بشويه بشويه عاملين كيف على الكور فهمت والباقي كذا جات حاجه مرحبا اذا ما جاتش رانا مو واحد يكبر ليكيب نتاعو سور لو بلان انديفيدوال